هيلو سر. ها. سر فرسٽ ڊي آهي ۽ منهنجي سيلري اگر ڏيو ها ته توهان جي مهرباني ٿئي ها. ٺيڪ آ، توهان 3 ڏينهن ڇٽي تي هيو. جي سر. ڇٽي جا پئسا ڪٽي هي بقائي اٿو تنخواه 20,000 رپيا. 20,000 آهن جي. Sir? Thank you so much sir. Thank you. 7، 6، 7، 8، 4000 bill ڀرائڻو آ ۽ کنڊي واري کي ڏيڻا آهن 2500 ۽ ڪميٽي ڀرڻي آ 3500. الله، باقي پوء هتي بچي ڇا ٿو؟ سڄو مهينو ڪم ڪري ڪري به ڪجهه بچي ئي نٿو. هي ڇو ڀايو منهنجي ڪڍ پيو آ ڪاڪو، مون کي ته خبر ئي نٿي پئي. ڇو ڀائي منهنجي ڪڍ پيو؟ الله سائين، هن ٽاڪيء ڦاٽي ته مون کي ڀڄائي ڀڄائي ماريو آ. هي ڇو منهنجي ڪڍ لڳو آ؟ ڪيو ها، ڄائين ٿي، ڄائين ٿي، ها، وٺ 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 وٺ. ڇو ڪتي وانگر مون کي سهڪايو ٿي؟ ڪاڏو هيو، ڪاڏي ڊڪايو ٿي؟ ڪتي وانگر مان سهڪايو آ؟ ڪاڏو ڪو منهنجي ڪڍ لڳو آ؟ 5000 کليل ڏي. ڇا؟ 5000 کليل ڏي. تون ان جي ڪري ڪڍ لڳو آ مون سان؟ ها، هي 5000 ڪاٿي به کليل نه پيا ملن، مان چيم توکون وٺان. اباڻي، منهنجا ڦڦڙ ته ڏس، آڪسيجن ڏيڻي بند ڪري ڇڏي اٿئون. پهريون چئين آ ڪري پئي آ. هيڏي ڪاڏي؟ 1، 2، 3، 4. هي وٺ، مهرباني قرب، ائين ڊڪ نه ڪر. ماري ڇڏيو ٿي مون کي. اڙي اڙي، ڪا ڄنگهه ڀڳئي، اڙي ڪو گوڏو، ڍڪڻي نڪري پوئي گوڏي جي ڪا. آهي ڪهڙي قسم جا ماڻهو هن دنيا ۾ رهن ٿا، پيسا کليا ڪرڻ جي وجه سان ڪڍ ٿا لڳن. اوف، منهنجو ته ذري گهٽ هارٽ فيل ڪري ڇڏيو هئي. اوف، ها بول، مان ته سمجهو ڪو بشني ڪو ڦورو منهنجي ڪڍ لڳو آ، پر هي ڪورو ڄٽ پيسا کليا ڪرڻ جي چڪر ۾. ها يا الله، مان ته سمجهيو اڄ منهنجا پيسا ويا. ٻڌ، هي ٻه 500 جا به ڏي. مان باهه ڏيانس سر کي، دفع ٿي هتان. ٻه 500 جا، ٻه 500 جا، نه، ٻه 500 جا، هل، ٻه 500 جا ڏي، نه ته سڀ کسيندو مين.